really are honored tonight to have Father Basilius from the Catholic Church of Egypt. He's really a man of God, and the Holy Spirit is using him all over the world, not only in Egypt. خلونا نرحب بأبونا باسيليوس وهو هيقودنا في صلاة باللغة العربية. I can translate for you the prayer if you want. خلونا نرفع يعني قلبنا لمدة ثواني، نرفع قلبنا للرب كل واحد، وأنا بصلي اشترك معايا في الصلاة وارفع قلبك معايا في الصلاة. So let us open our hearts and lift our hearts and just concentrate in this few seconds as I'm praying that God will lead you also to pray with me. لأن ده وقت خاص جدا الرب جابك فيه علشان رسالة خاصة عايز يكلمك فيها النهاردة. This is a very special time. God brought you here not by accident but just here to hear a message just for you. ولو انت مشغول باي حاجه في الثواني دي اهدى وقول للرب خليني ابقى مستعد ان استقبل رسالتك النهارده. And if you are just busy thinking about a lot of things just concentrate that God wanna talk to you. So just pray in your heart and say God I'm here to listen to your word. خلينا نرفع قلبنا للسنة ابونا السماوي. Our Father in heaven. نحن نشكرك لانك اعطيتنا امتياز أن نجتمع وتكون أنت في هذه اللحظات في وسطنا. God, we glorify your name that you gave us this opportunity to be here together just to worship you. إحنا بنطلب مسحتك أيها الروح القدس، نطلب حضورك الآن أن يلمس نفوس كثيرة. We pray that the Holy Spirit will come and touch a lot of people here tonight. وجودنا الآن في محضرك أيها الآب السماوي ليس من باب المصادفة. God, we know that we are not in your presence by accident. لكن أنت جبتني النهاردة لكن في رسالة أنت عايز تكلمني بيها. But you brought me here tonight because you have a message for me. افتح قلبي. So open my heart. علشان أقدر إن أستقبل الرسالة بتاعتك النهاردة. So I can receive the word. وبنطلب للي هيتكلم. And we are praying for Nick. Nick, إنه الرب يعطيه قوة مضاعفة. That the Lord will give him more power tonight by the Holy Spirit. وإنه يستخدمه استخدام رائع إنه يشهد عن محبة الرب يسوع. So God will use him in a mighty way to witness about Jesus Christ. إحنا بنؤمن النهاردة. We believe tonight. إن في نفوس هتلمسها حياة جديدة. We believe tonight that there are a lot of souls you are going to touch tonight. وانت بتسمع الكلمة هتكون فرصة انك تصلي من اجل نفوس بعيدة انها ترجع للرب. And while you are praying, while you are listening to the words, just pray that a lot of people will come back to the Lord. وقبل ما تسمع الكلمة اطلب من الرب انه يحصل تغيير في حياتك وان يكون في فرق بين حياتك لما دخلت دلوقتي ولما تخرج بعد ما تسمع الكلمة. But I want to ask all of you tonight باسم يسوع المسيح that you pray that God will change your life. You yourself will feel a difference between how you came to this church and how you are going to go out in Jesus' name. باسم يسوع المسيح نحن نؤمن إن هذه الليلة سوف يصنع الرب فيها أمور جديدة في حياتك. We believe in Jesus' name that tonight God is going to do a marvelous things in your life. وهتكون فرصة إن نيك هيشهد عن الرب شهادة رائعة. And we believe that Nick tonight can share with us how God is great in his life. باسم يسوع المسيح له كل المجد. آمين. In Jesus' name, Amen. Amen. Thank you. Thank you. Now, just a couple of things. For those of you who don't speak Arabic, you're going, wow, there's a lot of Arabic here tonight. And that's okay, because this is being broadcast live on the internet and via satellite in the Middle East to, like a couple hundred million people? Yes, to the whole world. Okay, tonight. So we're going to put the camera on you, so I hope you look good, all right? وبالمناسبه دي I will just speak in Arabic for a while. I want to thank Karma TV. Would you give a hand to Karma TV that God... Karma TV, tonight we are on 5 satellites all over, covering all over the world.
and they will be really, really watching you. Okay. Before we have we go on in our program, there is a song I love and I admire, and like I told my wife when I die, this is the song I wanted them to sing in my funeral. This song says, "How great thou art." And being here tonight, لما نكون هنا كلنا مع بعض, from different language, from different backgrounds, from different countries, this is how God is great, right? Amen. So I want all of you to stand up, and let us just have two verses from "How Great Thou Art." Please sing it in your mother tongue, like Arabic, رنمها بالعربي, English, Chinese. God, by the way, God can understand English sometimes. Anyway, but Arabic, of course, for sure. Yeah. So let us sing "How Great Thou Art." The first two verses, and Luna will help us. Oh my God, oh Lord my God. When I had a خلونا نرحب بلولو سمير والتيم هيقودونا في الترانيم اللي جايه قبل ما نسمعك. So I wasn't really sure if the language in heaven is going to be Chinese or Arabic. So we need to practice everything just in case, okay? Now even if you don't know the song, just keep with us praising God with your clapping, with your heart. The coming song is a very joyful song, and it's a very Arabic song too. It says, "Lord, I'm yours." تعالوا مع بعض نرنم تسبيح للرب بيعلى وتعلى معه الفرح. تسبيح للرب بيعلى وتعلى معه الفرح. بإيماني هشوف الخير في ظروفي حتى الصعبة. غني يا نفسي للقديم بعلن إيماني شايف إلهي للسلطان للسلطان ومن أمامي من الجبال للإيمان للإيمان. أنا أفرح وقت تمتلي مجدلي مجدلي. أنا أفرح وأحفظ مجدلي مجدلي مجدلي. هاليلويا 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 هاليلويا. بعين يسوع ملك واحد على كل حياتي. قلبي أنا مدير المسيح والصوت الحمد رح أشهد وتثبت صلاتي. غني يا نفسي المسيح
حمل مذبوح عني ليك المجد والكرامة والبهاء ليك علامة سلطانك بيحررني ليك القوة والجلال البشر أبرع جمال نعمتك بتغيرني ليك المجد والكرامة يا إلهي أنا قلبي يسكت فيك يا إلهي أنا قلبي يخضع ليك يا حمل مذبوح عني يا إلهي أنا قلبي يسكت فيك يا إلهي أنا قلبي يخضع ليك يا حمل مذبوح عني The King of Kings is here. Hallelujah, He is here. ربنا في وسطنا. ملك الملوك في وسطنا. عشان كده لازم نقدم له كل مجد. Let's give Him all the glory. All the glory to the King of Kings, Jesus Christ. God is good. All the time. God is good. All the time. And all the time. God is good. Can you greet each other with this greeting? Tell each other that God is good all the time. Allah صالح. كل الوقت كل الوقت الله صالح God is good all the time Hallelujah وحافظ عهده سنين وسنين بيطعم شعبه في برية ويطلب أسرى ومسبيين إله كليان ورب داود بنؤمن إنه مازال موجود ينجي عبيده حسب وعده من سيف جولياد says that nothing is impossible. Nothing is too hard for him. Nothing is too difficult for him. He is able and he's so loving. ما فيش حاجة ربنا ما يقدرش عليها. هو يقدر وهو محب جدا جدا. The coming song says that your name is above all names. And we've seen in the past time in all the countries, big names crashed. But his name is the name that's above all names. Hallelujah. انت عالي فوق كل اسم مهما يكون. شفنا اسامي كتير كانت عظيمة وكانت الناس بتخاف منها والاسامي دي اتكسرت. لكن اسم الرب هيبقى الى الابد. Our God
that has the name that's so powerful. If you have any weakness, any tears, any questions, He is close to you. He loves you and He can answer you. And there is nothing that's too hard for Him. You can clap with us to the beat. مالك الملوك وجلالك نهالي الوجود حوالينا والقلب يدوب قدامك اسمك عالي يا فدينا مالك الملوك وجلالك نهالي الوجود حوالينا والقلب يدوب قدامك اسمك عالي So we need to give a shout to the Lord, a shout of praise that says, Hallelujah! One more time. One last time. Let's stand up and praise our God. My Jesus. Who of us can say that He is my Jesus? He's your Jesus. He's your Savior. He's not just the Savior of the world, but He's your Savior. He's the one that loves you very much. All of my days, I want to pray.
I want to tell you tonight that what's happening tonight, it was a dream. I have been for 4 years trying to get Nick to come to our church. So after 4 years of praying, God really answered the prayer. أنا بقالي 4 سنين كنت بحاول إن أنا أدعي نيك يجي عندنا الكنيسة ولغاية ما ربنا أرشدنا لواحدة عضو عندنا في الكنيسة عزيزة أوي على نيك إيفيت. أنا عايز أشكر إيفيت for having us doing this. Of course, the testimony of Nick is really great, and it's a great challenge for all of us, and it's really wonderful. But you know what I love about Nick? That the only way to greet him is to give him a hug. So I want to let us all stand and just welcome Nick in our church. God be the glory. Amen. Amen. Check, check. Come back up here. Hallelujah. Father, we give you all the glory and all the praise. We thank you for tonight. Speak to us, touch our hearts, and transform us, will you, today, in Jesus' name. Amen. You may be seated. Thank you so much for your welcome. Good evening, everybody. Put your hand up if you've never been to this church before. Great. I know that there is does everyone have a headset? Put your hand up if you're actually hearing me, my translator, speak Arabic in your ear. Anybody using the headsets? Maybe you don't know exactly what I'm talking about because I'm speaking English. But I think that'll work out soon. Hello to you as well. I'm sorry, I'm going to have my back to you most of tonight. But you're going to get God's heart still the same. Amen. I just wanted to first of all thank you. Thank you first of all to both the pastors here for having me here. It's such an honor. My Egyptian mom, as I call her, Yvette Isaac, her daughter Jackie, this is where she attends. ده المكان اللي هي إيفيت إسحاق. ده المكان دي الكنيسة اللي هي بتحضرها. بقالها فترة بقالها فترة بتطلب مني إن أنا أجي للكنيسة هنا. وآلاف الدعوات. والسبب إن أنا بحب جدا الدعوات دي. إحنا عندنا التكنولوجي إن كل الناس حوالين العالم بيتفرجوا على الحدث ده دلوقتي. أنا كنت تعودت إن أنا أدي وعظات تقريبا 208 وعظة في السنة. والرب فتح أبواب على مستوى العالم إن أنا أقدر أوصل الكلمة. Can you please put your hand up if you've never heard me speak a full sermon ممكن ترفع ايدك لو عمرك ما سمعتني بتكلم قبل كده من فضلك. I really encourage you if you أنا بشجعكم. لو تقدر توصل لقلم ورقة وتقدر تكتب معايا الأجزاء من الكتاب المقدس اللي أنا هقراها النهاردة. Because we know that if you're having a good day today, I'm sorry, but a bad day is around the corner. We know that that reality is reality and life is life. احنا عارفين ان الواقع واقع والحياة حياة. ان المطر الكتاب بيقول ان يشرق شمسه على الابرار والاشرار. So tonight I want to share with you the scriptures. النهارده انا عايز اشارك معاكم الكلمة. On the tablet of my heart. That I can always refer back to in the times of trouble. وده جزء من الكتاب المقدس أنا بقدر أرجع له كل ما بحس إن عندي مشاكل في حياتي. But who knows that we serve a God who's almighty, where all things are possible. Amen. كل الأشياء متاحة لكل اللي بيصدقوا في الرب. أنا عايز أحكي لكم النهاردة إزاي ربنا غير حياتي وملاني بروحه القدس.
ملا قلبي وملا حياتي ولسه بيملا حياتي من الروح القدس. Best-selling book in the whole world, and we know it always will be. And one of the beautiful things about the Bible, it says, and there's so many beautiful things in here. واحد من أجمل الحاجات المكتوبة في الكتاب المقدس إن كل الكلام اللي في الكتاب المقدس هو موحى به من الله. الله هو الأوحى بكل الكلام ده. لو في يوم عندك مشكلة هي دي الطريقة اللي الروح القدس هيتكلم بها ليك. الكلمة بتولد إيمان في حياتنا. أنا عايز أفتح معاكم عبرانيين 11. كتاب مقدس عربي. قد إيه الإيمان مهم؟ من غير الإيمان ما ينفعش نسر الله. من غير إيمان ما ينفعش نقدر نوصل لقوة الله، لروحه، لنعمته، لرحمته، لمحبته، غفرانه. هو بيدينا خلاص، لكن من غير إيمان ما ينفعش نروح الجنة من غير إيمان. لازم يكون لنا علاقة شخصية قوية بيسوع المسيح. أنا كنت مبسوط جداً لما شفت الأب من الكنيسة الكاثوليكية في مصر. إحنا بنصلي كلنا لمصر. إحنا بنصلي لمصر بقوة. إحنا بنصلي لمصر إن الرب يفتقد مصر وإن إيده تبقى على مصر. وإحنا بنصلي لكم من فضلكم صلوا لنا وصلوا للولايات المتحدة. صلوا ان الله هيلمس كل حد. امين. انا عايز اشكر دكتور بياضي. انا بحبك جدا وانا عارف انك بتتفرج من مصر. هو انا كان ليالي الشرف ان انا اروح اتكلم في كليه رمسيس ل 28,000 شخص مسيحيين ومسلمين في مصر. ناس كتير جدا الروح القدس غير في حياتهم. دي كانت فرصة جميلة في سنة 2008 ان احنا نروح اسكندرية ونقابل محافظ اسكندرية، وعملنا مؤتمر لكل الشرق الاوسط. 200 مليون عربي في الشرق الاوسط عرفوا قصتي، ازاي الله غير في حياتي. وقدرنا نكلمهم ونعرفهم عن محبة الله. الناس اللي عندهم علاقة شخصية بيسوع ينفع يتم خلاصهم ويعيشوا في فرح وفي محبة وعلاقة شخصية مع يسوع المسيح. أنا متحمس جدا جدا عن خدمتنا. من فضلكم صلوا لنا. أنا مش عارف إيه الخدمات اللي أنتوا بتأيدوها وبتعضدوها، لكن أنا بطلب منكم أن أنتوا تصلوا لنا عشان ربنا يبارك خدمتنا حوالين كل العالم. من فضلكم لو ما عندكمش خدمة بتصلوا لها وبتعددوها، من فضلكم صلوا لخدمتنا. احنا بنخطط ان احنا نروح ل 200 دولة السنة دي. عايزين نوصل لملايين الناس ونديهم ونوصل لهم الحق وكلمة الله. بنصلي ان ربنا يدينا فرص ان احنا نروح في استادات ونقدر نوصل لاكبر عدد ممكن من الناس. نكلم ناس عن الناس المدمنين العلاقات الجنسية والإيدز والإتش آي في. على سبيل المثال أكتوبر 2015 كل دولة في جنوب أمريكا بنصلي ان الكلمه توصل لهم. هنوصل للناس دول في تقريبا 6 اسابيع لكل الدول اللي في جنوب امريكا.
وفي شمال أمريكا، وهنوصل للناس دول من خلال بث مباشر على التلفزيون. ده شيء جميل لما نشوف التكنولوجي. احنا عارفين ان الجنة حقيقية. انا مش قادر استنى لليوم اللي هنبقى فيه مع يسوع. مفيش امراض، مفيش حزن، مفيش وجع، مفيش قوات شيطانية، مفيش ابليس. لو عندنا يسوع في حياتنا، الملائكة حقيقيين وبيسمعونا. قوات الشر بتبعدنا عن كلمة الله واحنا على الأرض، وده مش هيكون واقع في السماء. كل المجد يعود لربنا كل يوم. مجدا للرب. للي ما يعرفونيش، أنا اسمي نيك، أنا اتولدت في استراليا. أنا اتجوزت السنة اللي فاتت لأجمل امرأة مسيحية مؤمنة بتحب الرب. وبعد 3 شهور من الجواز هي دلوقتي حامل. تقريبا معادها ان تتم الولادة في خلال 2.5 أسبوع. انا بشكركم على صلواتكم. بركات كتير جدا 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 ربنا بيجيبها في حياتي. ناس كتير بتبص عليا وبتقولي انت ما عندكش ايدين ورجلين. مشكلتي ما كانتش في ده، مشكلتي كانت في التوازن الروحي والنفسي والعقلي. مخي كان مقفول بإعاقتي، واللي انتوا شايفينه دلوقتي اللي انتوا شايفينه ان ما يكونش عندي ايدين ورجلين، ده لا يقارن نهائي بان انت تخسر حد بتحبه بالموت. الألم هو الألم، وكسرة القلب هي كسرة القلب. ما ينفعش توصل في يوم من الأيام تقول على الأقل أنا عندي إيدين ورجلين. ده مش سبب للإيمان. لو أنت مراهق وعندك أصدقاء ليهم تأثير سيء عندك، ما ينفعش يكون كل المراهقين والتأثير اللي حواليك الناس بتخليك تبعد عن الله، بتجري بسرعة كبيرة جدا جدا عن النور. ان انت تشوف حد بيعاني ومش عارف تساعده في ألم وفي كسرة ألم. وشفت أطفال بيموتوا من الإيدز. أنا شفت واتكلمت ل650 عبد في مدينة واحدة. والناس ال 650 عبد دول تم اجبارهم ان هم يخشوا في تجاره الجنس. انا مش عارف الناس دول كانوا بيعدوا في الالم ده ازاي، لكن بنعمه يسوع انا عارف ان الناس تقدر تعدي من الالم ده. شيء بيدهشني وبيحيرني، ازاي في ناس بتتخيل انها ينفع تفضل تحارب من غير الله. انا ما اقدرش احارب، ما اقدرش اعيش يوم واحد من غير الله، ما اقدرش احارب واكمل من غير خلاص الله. ان انت تصدق في حاجه ده معناه ان انت مش شايفها. لما اهلي شافوني بعد ما اتولدت ما كانوش متوقعين ان انا هيكون ولادتي بالشكل ده، ولما شافوني حسوا ان دي مفاجاه كبيره. الدكاتره قالوا لهم احنا مش عارفين هو اتولد كده ليه، هو مش هيقدر يمشي طبعا، احنا مش عارفين اذا كان هيقدر يروح مدرسة، احنا متأسفين جدا، ده بس يعني حظ سيء وجف نسيبكم. بس احنا بنصدق ان مفيش حاجة اسمها حظ سيء.
لما أهلي شافوني كان صعب عليهم جدا جدا إن هي تشوفني بالحالة دي. بابايا كان بيعاني، لكن الله اداله إيمان وقوة إن هو يروح يشوفني في الحضانة ويرجع لأمي يقول لها ابننا جميل. دي كانت خطوة إيمان. ربنا ما كانش يعرف إن ابنهم المعوق الله هيستخدمه إن هو يكون مبشر، وإن الله هيستخدمه حوالين كل العالم إن هو يبشر بالإنجيل. ما كانوش يعرفوا الكلام ده. دي أكتر من أجمل أمنية وأكبر أمنية أهلي كان عمرهم ممكن يتمنوها. هو ده الله اللي احنا بنخدمه، هو ده الله احنا بنعبده. انت ما تقدرش تعمل اي حاجة بقطع المكسورة. انا ما اقدرش اشفيك، انا ما اقدرش اشفي قلبك، انا ما اقدرش اغير عقلك. انت ممكن تسمع اختباري، لكن مش نيك اللي هيغير قلبك. دي نعمة الله اللي هتتواصل معاك دلوقتي حالا واحنا في المكان ده، وانت بتسمع كل كلمة من اللي انا بقولها. الروح القدس بيوعظك، الروح القدس بيلمسك، ولطفه ومحبته هي اللي بتديلك ارتداد عن الخطية اللي في حياتك. الروح القدس اللي في حياتك هو اللي بيقولك دلوقتي انت ما تقدرش تعمل حاجة بقوتك بنفسك، وبيمد ايديه وبيقولك من فضلك تعالى المسني، مد ايدك، خد بايدي القيم اللي في حياتك اللي انا هحطها. أنا عايزكم تعرفوا، أنا أفضل إن أنا أكون في أتعس وأفقر وأكتر مدينة ضلمة عن إن أنا أكون في جنة وأجمل مكان على الأرض من غير الله. أهلي عرفوا الله وعلموني إن الله عنده خطة ليا، بس أنا ما كنتش عارف. أنا كنت بسألهم ليه الله خلقني كده، وهم قالوا لي إحنا ما نعرفش، لكن الله هو اللي يعرف. فأنا بصيت لفوق وقلت له يا رب أنا عارف إن أنت عندك خطة ليا، غالبا خطة كويسة، لأني عارف الأمور اللي أنا معدها ليك، زي ما الكتاب بيقول في نحمية. Go to school, I see everyone, they have more than I do. If you love me like you love them, why did you give me less? That was my question. And then I knew all about the miracles of God. Jesus was real. He was not just a story, it was history, his story. Amen. God was the one who created the heavens and the earth. الله هو اللي خلق السماء والأرض. الله هو اللي موجود من الأذن. هو اللي خلق أول اثنين آدم وحواء. أول راجل وامرأة. وبالإيمان الله بيكتب سفر الحياة. وقصته، قصة محبته، قد إيه هو حبنا من الأزل، من بداية الخليقة. إحنا بنحاول نفهم محبة الله، لكن ساعات مش بنقدر نفهمها لأن في حياتنا في ألم. أنا بفكر في نفسي يا رب هل عندنا خطة تانية؟ أنا عارف إن أنت عندك خطة ليا، ويمكن أنا هعمل لك جميلة، ممكن أقترح عليك حاجة؟ إيه رأيك تديني إيدين ورجلين؟ وكل الناس اللي ما يعرفونيش هيشوفوني على التلفزيون بإيدين وبرجلين، وهخلي الدكاترة يطلعوا على التلفزيون ويقولوا إن الشخص ده اللي مولود من غير أطراف إداله ربنا إيدين ورجلين، وإحنا ما نعرفش إزاي. ايه رأيك لو القصة دي كانت طلعت في سنة 1990 على التلفزيون في استراليا، والناس تقول ان دي معجزة، بصوا للولد اللي كان مولود من غير ايدين ورجلين ودلوقتي طلع له ايدين ورجلين.
الناس هتتغير لما يسمعوا قصتي. ده هيبقى شيء هايل لو الله يديني ايدين ورجلين دلوقتي حالا مثلا، صح؟ عارفين ايه اللي كمان هيبقى جميل؟ لان كل الناس اللي حوالين العالم دلوقتي حالا لو شافوني بايدين ورجلين، ايه رايكم؟ ده مش حقيقي. لو انتم مش عارفين ان ده مش حقيقي، في ناس لسه مش هتصدق. خلوني اقول لكم حاجه، انا بشوف ناس مشلولة بيمشوا، ناس ترش بيسمعوا، ناس عمي بيشوفوا. صدقوني أنا شفت كل الناس دول. لكن خلوني أقول لكم حاجة، وعايز أقول لكم أنا عندي جزمة في الدولاب بتاعي، يمكن الله يقرر في يوم من الأيام يديني رجليها. هل ده إيمان؟ هل ده حاجة بصدق فيها من غير ما أشوفها؟ يمكن. الشيء الغريب إن معظمنا لما بيجوا ليسوع المسيح بيشوفوا إزاي الصلاة بتغير. بنبطل نقول أنا عايز أنا عايز أنا عايز، وبنبتدي نشوف يا رب أنا محتاج أنا محتاج أنا محتاج. مش إحنا كلنا بنعمل كده؟ زي ما يكون هو مثلا مش عارف احنا محتاجين ايه. انا ما عنديش اي فكره كام مره انا بصيت فوق قلت له يا رب انا عايز ايدين ورجلين، يا رب من فضلك اديني ايدين ورجلين. وهو ده كان كل تركيزي، حطيت كل خطتي في حته واحده بس، يا رب من فضلك حقق ده. انا ما اقدرش اعمل ده بنفسي، انا عارف انك بتحبني وانا عندي الايمان، وعندي ايمان اكتر من حبه الخردل، وانا عارف انك تقدر تديني ايدين ورجلين. هل الرب اداني ايدين ورجلين؟ لا. هل انا محتاج ايدين ورجلين؟ لا، انا مش محتاج ايدين ورجلين. هل انا عندي سلام؟ هل انا محتاج زوجة؟ هل انا محتاج سلام؟ هل انا محتاج غفران لخطايا؟ هل انا محتاج لروح القدس يغير فيا؟ هل أنا محتاج إيمان أكتر؟ إيمان يخليني أقدر أصدق زي ما بولس قال في فليبي 4، فعقلي لو ده ما حصلش ما تخليش عقلك وقلبك يضطربوا. لا تضطرب قلوبكم. لو عندك سرطان الله بيشوف دموعك. الدموع هي اللغة اللي الله بيفهمها. ده كان شيء جميل ان يكون عندي ايدين ورجلين. لو أنا عندي سرطان يبقى شيء عظيم إن ما يكونش عندي سرطان، أو إن السرطان يشفى، ده شيء يبقى شيء جميل جدا. لكن ده مش نهاية كل فرحي. فرحي هو معرفتي إن الحياة دي، إن وجودي على الأرض ده مش هيكون للأبد. دي مش نهاية رحلتي. لو سألتوني لو أنا عايز أعيش على الأرض للأبد ولا في السماء للأبد، تفتكروا هختار إيه؟ هختار السماء طبعا. 90 سنة مقارنة ببلايين السنين، بلايين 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 السنين، وإحنا مش موجودين في حتة غير في محضر الإله المحب. ده سبب فرحتي، هو ده فرحي. فرحي هو معرفتي ان انا راجع لبيتي لمكاني. فرحي ان انا بعمل مشاكل لكن انا مش مشكلة. معرفتي ان يسوع هو قوتي. فرحي ان الله
مش هيديني ايدين ورجلين، لكن لو اختار انه ما يدينيش ايدين ورجلين هو الله، وهو يستحق كل شكري وكل محبتي حتى ان اختار انه ما يدينيش ايدين ورجلين. ليه؟ لان الله بيحبني جدا جدا، عمل لي طريق ان انا اوصل بيه للسماء واعيش معاه. خلوني اقول لكم علاقتي بالله لما كنت طفل. هو ده، دي الحقيقه والحق يحررنا، بالحقيقه نصير احرار. انك تحاول تنسى الماضي ده مش هيحررك، ان انت تحاول تعيش في الحاضر ده مش هيحررك. الحق هو اللي هيحررك. الحقيقه تحرركم، بالحق نصير احرارا. امين. انا موجود قدامكم ودي كلمه الله. استهجوا معايا كلمه يعيش. ي عين ي شين. خلونا نستهجها مع بعض بالمقلوب. آدم وحواء كانوا عايشين مع الله، لكن بالشر حياتهم اتقلبت لما لقوا الخطية. كان الشر بدل الحياة. الحية قالت لهم حاجة كانت عبارة عن كذبة. الكذب بيبتدي لو انت مش عارف كلمة الله بتقول ايه، هتصدق كلام العالم. لو انت مش عارف الحقيقة هتموت بكذبة. انا حر بالحقيقة في الحق. الحق يحررني. ازاي؟ ازاي؟ لان الناس بتصلي ان انا الاقي يسوع المسيح. انا سألت يسوع انه يديني ايدين ورجلين، لكن يسوع ما ادانيش ايدين ورجلين. وفي الوقت ده كان عندي مشكلة كبيرة مع الله، وكلمت معاه وقلت له يا رب انا عارف ان انت بتحبني. لو انت حقيقي انا عارف انك قلت في الكتاب المقدس انك عندك خطة ليا، وانا عارف انك قلت انك ان انا عايز احط حياتي قدامك واختمك، لكن مش هعمل ده ابدا يا رب غير لما ترد عليا سؤال، على سؤال واحد. ليه يا رب سمحت ان انا اتولد من غير ايدين ورجلين؟ عمرك صليت عشان رب يديك اجابة؟ لو انا طلبتكم يا اولاد يا صغيرين من على التليفون وتليفون عمل والتليفون بطل يرن، انا هفتكر ان انتوا رديتوا. فمره واحده هقول الو، لكن لو انتوا ما رديتوش وقلتوا الو انا هفتكر ايه؟ انتوا مش هناك. احيانا لما بنصلي لله ومش بيرد علينا على طول في وقتنا بطريقتنا، بنبتدي نقول الله مش موجود، الله مش بيسمع. وهي دي الكذبة اللي بتاخدنا من كلمة الله. بنيأس وبنسيب كلمة الله، بنمشي وبنبعد. الله مش بيحبنا، احنا غلطة. هتفضل طول عمرك وحيد. انت ما تقدرش تكون انت. استسلم. نيك انت حمل تقيل على اهلك. انت مش هتقدر تمسك ايد مراتك لما تتجوز. الأطفال هيغزوني وهيتريقوا عليا. كل الكذبات دي. ولاد يا صغيرين ودوني قد كده، قد إيه أصغر حبة في الدنيا؟ عمركم شفتوا أكبر شجرة في العالم؟
احيانا في شجر كبير جدا جدا في حتت في العالم الجذوع بتاعتها بيبنوا من خلالها انفاق بس عشان نقدر نعدي. شوفوا حجم الشجر ده قد ايه، بيطلع من اصغر حبه. لو انت ما خلصتش من بذور الكذب دول هيكبروا في حياتك، لكن الله لو زرع بذرة الإيمان في حياتك ورعاها ورواها وانت سألت وطلبت من الله ان الرب يعلمك الكلمة، هو ده اللي هيكبر شجرتك، وده اللي هيديها جذوع وهيديها فروع وهيديها أساس أكبر بكتير من أي كذبة. هو ده الأمر اللي خلاني أعدي على إعاقتي، وهو ده الأمر اللي خلاني أعدي على ضعفي. لو ما عنديش الحق، أمسك فيه، أنا عارف إن الحق في عقلي، لكن لما بصدقه بقلبي، نيك استسلم، استسلم يا نيك. وأنا عندي 8 سنين أنا قلت لأمي إن أنا عايز أنتحر، وأنا عندي 10 سنين أنا حاولت أغرق نفسي، أنا حاولت أتخلص من حياتي، ما حسيت إن حياتي ما تستاهلش إن أنا أعيشها. غرقت تحت المية وحاولت أشوف إيه كمية الهواء اللي أنا أقدر أشيلها في رئتي قبل ما أموت. ما كنتش عايز أعيش حياتي. أنا نزلت تحت المية، وأنا تحت المية ابتديت أشوف بابايا ومامتي وهما بيعيطوا عليا. عيلتي كانت بتحبني وما كانوش يستاهلوا الألم ده، فقررت إن أنا أقعد، قررت إن أنا أعيش. تخيل الله هيعمل إيه في حياتك، تخيل الله عمل إيه في حياتي. أنت ما عندكش أي فكرة ربنا ممكن يعمل إيه في حياتك لغاية أما بتديله قطعة المكسورة. لو عندك بيت مكسور، لو عندك قلب مكسور، هل أنت عندك حاجة مكسورة في حياتك؟ تخيل البيت المكسور ده. الله كان نجار، الله يقدر يصلح الحاجات، الله يقدر يغير، الله يقدر يسترد، الله يقدر يغير كل حياتك. الله هو يسوع المسيح عايز يخش حياتك، يغيرك، يشفيك، يحولك. لو ما يقدرش يغير ظروفك هيستخدمها، لو انت ما عندكش ايدين ورجلين هيستخدمك من غير ايدين ورجلين. تقدر تفكر في حاجة احسن من كده؟ عمرك تتخيل ان في حاجة احسن من الله، من ان الله يديني ايدين ورجلين؟ انا ما اظنش. دي كان احسن حاجة انا اقدر افكر فيها، لكن الله ادى حاجة مختلفة. دلوقتي اقدر اشوف ان الله ادى حاجة احسن بكتير من الايدين والرجلين. انسى الواقع، انسى الحقائق. ان انا اتكلم مع 5 مليون شخص وجها لوجه واكلمهم عن الله والله يغير حياتهم، ان انا اكون على التلفزيون، وان انا اكون على مستوى على كل الفضائيات في العالم بكلم الناس عن محبة يسوع وعن تغييره وعن تحريره. انسى كل ده. فكر في القصة دي. من 6 سنين أنا كنت هنا في كاليفورنيا وشفت ولد من غير إيدين ورجلين، والولد شال الأب شال الولد ده وكان عنده 19 شهر، والراجل حط الولد ده على الستيج جنبي، والولد بص عليا وبصلي. الولد بص عليا وقال يا رب قد ايه انت عظيم، والاب بص عليا وقال يا رب قد ايه انت عظيم. انا بصيت على الولد وبصيت على نفسي وانا صغير، كنت عارف ان الناس هتضايق وهتتريق عليه وهيسال الله ليه اتولد كده. هيتمنى ان يكون عنده ايدين ورجلين زي ما انا اتمنيت ان كان عندي ايدين ورجلين. كان نفسي اقول لكل الولاد اللي كانوا بيتريقوا عليا يبطلوا. الله استخدمني ان انا اكون معجزته. انا بقول لكم انا احسن لي ان انا اكون من غير ايدين ورجلين لتسعين سنة قصيرين، احسن لي ان انا اكون من غير ايدين ورجلين
لكن أحسن أن أنا أشوف نفسي في السماء بإيدين وبرجلين جداد وحدهم الله. ومش هقدر أقول لكم قد إيه قد إيه شعوري لما أبو الولد ده حضن أبويا ومامة الولد ده حضنت مامتي وكلموهم. كل الأشياء تعمل معا للذين يحبون الله الذين هم مدعوين حسب اسمه وحسب قصده. أمين أمين. أنا اديت حياتي ليسوع وأنا عندي 15 سنة. إشعياء 40 الذين ينتظرون الرب يجددون قوة يرفعون أجنحة كالنسور يمشون ولا عيون يركضون ولا يتعبون. الله لما بتكل عليه لما بسند عليه مش في وقتي مش بطريقتي لكن لما بقول له الله أنا بتاعك أنا ملكك أنا ليك هو ده الاختلاف عن ان انت تطلب ان الله يجي في حياتك ان انت تقول له يا رب عايزك تيجي في حياتي عايزك تيجي في قلبي يا يسوع انا عارف انك عايز يكون ليك علاقة شخصية بيا انا عايز اكون الشخص اللي اروح لي في اي قرار في اي مشكلة في حياتي عايز اجري عليك أنا هاجي أزورك أنا هاجي أشوفك أنا هبعت لك رسالة لما أكون محتاجك أنا هيبقى ليالي علاقة شخصية معاك. لو عندك ضيف في بيتك والشيطان هيجي يخبط على بابك هل أنت اللي بتفتح ولا يسوع الضيف هو اللي هيفتح الباب؟ الضيوف مش بيفتحوا أبواب البيت لكن لما بتدي يسوع المفتاح وملكية البيت ده وتقول له يا رب أنا بتاعك أنا مش بمتلك نفسي أنا مش بسيطر على نفسي anymore أنا ملكك أنا محتاجك أنا مش عايز أخطي أنا مش عايز فلوس أنا مش عايز مخدرات أنا مش عايز يكون شكلي كويس مش عايز يكون شكلي محبوب ومشهور أنا مصنوع على شكلك يا رب وعايزك تقول لي ايه يا رب قصدي ايه هدفي في الحياة ايه خطتك في الحياة عايزك توريني الطريق عايزك توريني انت عايز من حياتي ايه تديله مفتاح حياتك تديله مفتاح البيت عشان هو اللي يمتلك ما يكونش الضيف يا رب دلوقتي ده بيتك الشيطان اللي على الباب ده انا مش هفتح له الباب ده بيتك من فضلك يا رب افتح انت الباب وانت اللي تعامل مع الشيطان مش انا اللي هتعامل مع الشيطان انا ابن الله هو هيحميني لكن الله قال لي حب أعدائك يا رب إزاي أحب أعدائي إزاي تقدر تحب أعدائك ما ينفعش تحب أعدائك ولا تغفر لأعدائك لغاية لما تعرف إن الله مات عشانك وتصدق إن الله مات عشانك الطريقة الوحيدة اللي تغفر بيها لأعدائك الطريقة الوحيدة اللي كنت أقدر أفكر بس إن أنا أغفر لواحد كانت من خلال غفران الله سبب واحد بس قد إيه ربنا غفر ليا في طريقة واحدة بس تفكر ان انت تفكر انك تعرف تفكر انك تحب اعدائك لما كنت بجري بسرعة 100 ميل في الساعة بعيد عن الله شفت مطاردة محبة الله من ورايا من غير ما صدق في يسوع ما تقدرش حتى تغفر لنفسك ومن غيره مش هتقدر تتحرر من الماضي من غير يسوع
انت على مسؤوليتك الشخصية. وانا مش هيفرق معايا قد ايه انت شخص كويس. لو انا كذبت مرة واحدة انا كذاب. لو انا اخطيت مرة واحدة انا خاطي. السماء مثالية، السماء ما فيهاش غلطة، وانا ما استحقش اروح السماء. ازاي اقدر اروح السماء؟ ليه في 10 وصايا اتكتبت في العهد القديم؟ انسى ان انت تاخد 400 قانون، فكر في 10 وصايا بس. هل انا حبيت اكتر حاجة في حياتي اكتر من الله؟ الوصية التانية، هل انا حطيت حاجة في مكان اهم واعلى من محبة الله في حياتي؟ هل انا استخدمت او قلت كلمة اسم الله عن غير استحقاق؟ عمري كذبت؟ هل عمري جرحت بابايا ومامتي؟ الوصية السادسة، هل انا قتلت واحد؟ لو انا قتلت واحد ولقوا بصماتي انا هيتحكم عليا بالاعدام لاني قتلت، لاني قتلت واحد. لو انا كرهت واحد مش هروح السجن. لكن الله قدوس جدا وبيكره اللي بيكرهه جدا، وبالنسبة له الكراهية كأني قتلت واحد في قلبي. الوصية السابعة، لا تخون. الوصية السابعة، لا تزني. بص لآدم وحواء، ده كان مثال للوحدة، أنا وزوجتي وبركة الله. لو أنا في عقلي بصيت لبنت معدية من جنبي ومراتي قاعدة جنبي، أنا في مخي زنيت. لو بصيت على البنت دي في عقلي أنا قمت بالزنا. ده اللي الكتاب المقدس بيقوله في الوصية السابعة. الوصية التامنة، لا تسرق. الوصية التاسعة، لا تكذب. الوصية العاشرة، لا تحسد. أي حسد في العقل أو في الفعل. شايفين؟ أنا بيتهيالي إن إحنا محتاجين مساعدة. أنا بيتهيالي إن إحنا عمرنا ما هنلتزم بالعشر وصايا دول. إيه اللي يحصل؟ أنا بطلب من يسوع إنه يجي في حياتي. اسمعوني كويس، ركزوا. لو أنا عندي غرامة لأن أنا كنت سايق بسرعة والبوليس بيقول لي إن غرامتي 500 دولار، لو أنا عندي 100 دولار أنا ممكن أدفع الغرامة. ولو صاحبي عنده 100 دولار برغم إنه ما عندوش الغرامة ممكن يدفعها عشاني، وفي الحالة دي أنا هخلي 100 دولار بتوعي. لو صديقي دفع الغرامة بتاعتي، هل لازم أنا ستيل أدفعها؟ لا، خلاص اتدفعت الغرامة، اتدفعت. أنا ما أقدرش أساعدك في خطيتك لأن أجرة الخطية موت. لو أنت مش مصدق إن كل الناس بتخطي، ادي أي حد لعبة، طفلين لعبة، وشوف الخطية بعينك. أنا شفت على الأقل 5 وصايا بيتكسروا طول الوقت. اسمعوا كده، لو أنا أخطيت أنا خاطي، أجرة الخطية موت. أنا ما أقدرش أموت عن خطيتك. ما ينفعش أي حد يموت عن أي حد عن خطية، لأن هو شخص واحد بس هو اللي ما كانش عنده خطية. إزاي وأنا عندي خطية أموت عن خطيتك وأنا نفسي خاطي؟
ده منطقي جدا ان انا امشي ورا الشخص المثالي، الشخص الكامل اللي عمره ما اخطا. يسوع هو الشخص الوحيد الكامل. بص عليها في كتب التاريخ، يسوع هو الشخص الوحيد اللي قال ان هو كان الله. يسوع من غير خطية اللي عمره ما أخطأ مات على الصليب عشان خطيتي وعشان خطيتك. ولو أنت مصدق أنه دفع الغرامة والتمن بتاع الموت، يبقى أنا مش لازم أموت. التمن الدفع ده شيء منطقي جدا جدا. الناس اللي مش بتصدق في يسوع وبتصدق أنه ده غير منطقي أنك تصدق في يسوع، ازاي اصدق في واحد ان في واحد مثالي يموت عن خطيتي؟ ده مش منطقي خالص. لكن بالنسبه لي هو ده الاله اللي انا عايز اتبعه. انا مش فارق معايا انت بتفكر في ايه، دي قوه يسوع. ازاي انا قلت اه ليسوع في يوحنا 9؟ ممكن اي حد بيعزف جيتار يعزف ورايا. انا عن نفسي بعزف جيتار لكن انا مش مسخن، معلش. يوحنا 9. كان عندي 15 سنه لما قريت الجزء ده، وده غير حياتي للابد. وفيما هو مجتاز رأى إنسانا أعمى منذ ولادته، فسأله تلاميذه قائلين: يا معلم، من أخطأ، هذا أم أبواه حتى ولد أعمى؟ أجاب يسوع: لا هذا أخطأ. قولوا معايا: يسوع أجاب. هل هو حقيقي؟ هل ده تاريخ ولا دي قصة بس؟ ده تاريخ، ده واقع، دي حقيقة، ده حصل. أجاب يسوع: لا هذا أخطأ ولا أبواه، لكن لتظهر أعمال الله فيه. ينبغي أن أعمل أعمال الذي أرسلني. لما قريت النص ده الإيمان حل في قلبي. أنا قريت عن المعجزات قبل كده، أنا عارف إن يسوع بيعمل معجزات، لكن طول حياتي أنا عمال أسأل الله: ليه يا رب؟ لو إن كنت مولود وإنت على الأرض، أنا كنت هبيع كل اللي عندي، كنت هسيب أهلي، كنت هسيب كل حاجة في حياتي عشان أجي أشوفك لمدة 30 ثانية وأقول لك ليه الله خلاني أتولد كده. يا يسوع، لو عندي فرصة أشوفك أنا هموت أعرف. هتقول إيه على رد السؤال ده؟ أهلي ما يعرفوش، صحابي ما يعرفوش، الناس ما تعرفش، ما حدش يعرف، لكن أنت تعرف. وفي الوقت ده أنا شفت النور. الشخص الأعمى ما يعرفش ليه، لكن ده مش معناه إن يسوع ما يعرفش ليه. يسوع عارف. ولو يسوع عارف ويسوع فعلا يعرف، يبقى يسوع يعرف أنا ليه مولود بالشكل ده. يسوع عمل طين وحطه على عينين الراجل ده، والراجل الأعمى معلوش: إيه ده إيه ده إيه ده، أنت بتعمل إيه؟ ما تلمسنيش. مين ده؟ مين اللي بيلمسني؟ الراجل الأعمى فضل واقف ثابت وساب يسوع يعمل معجزته.
كام مرة بنبقى عايزين نعرف كل حاجة في خطة يسوع ونعرف هو بيفكر في ايه قبل ما نثق فيه؟ بس صدق فيه، ثق فيه، هو ده الإيمان. الإيمان هو الإيقان بأمور لا ترى، بنصدق من غير ما نشوف. الرجل الأعمى غالبا سمع صوت يسوع، سمع اسم يسوع، حس بحضوره. أمين. أكيد كان بيدور على يسوع، يسوع المحب، يسوع المهتم، يسوع الحنان، بمنتهى الشفقة حط الطين على عينين يسوع، على عينين الأعمى، بمنتهى الحنية والشفقة، بلطف يسوع، والرجل الأعمى أبصر. وأنا عندي 15 سنة لما قريت النص ده قلت له يا يسوع أشكرك من أجل الإيمان إن أنا مصدق إنك حقيقي. أشكرك إني أقدر أطلب منك دلوقتي، وأنا هطلب منك دلوقتي إيدين ورجلين، لكن الأهم من الإيدين والرجلين احميني يا رب من الإعاقة، اشفيني من الخطية، اشفيني من الموت، حررني يا رب من الموت، تعالى لحياتي، اغفر خطيتي وكل خطاياي، غيرني، جدد عقلي، املى حياتي بروحك القدس. انا بصدق وانا بتوب وانا عايز ارجع للحياة في اسم يسوع الله الاب والابن والروح القدس. الثلاثة الاقنوم. وانا راجع بيتي النهاردة لمراتي الحامل، لو مت في حادثة عربية، حد يقدر يضمن او يقول لي ان انا مش هموت النهارده؟ تقدر تقول لي ان انا اكيد مش هموت النهارده؟ تقدر تاكد لي ده؟ محدش يقدر. انا ما اعرفش ايه اللي هيحصل بعد 10 دقايق. انا ممكن اقع من على الترابيزه دي واكسر رقبتي، يمكن، لكن انا عارف حاجه واحده بس، لو انا حطيت حياتي وقصدي وقلبي المكسور، مستقبلي، ماضيه، حياتي، اصدقائي، عيلتي، لو حطيت كل ده في ايدين يسوع، انا هعيش في قوتي، هقع وهفشل، وأقدر أقول لكم النهاردة أنا بعيد جدا عن الكمال، لكن وهو شايلني وأنا شايف كماله وأنا شايف محبته، ده بيغيرني، هو يعرفني، بيقويني، بيطمني، بيقودني، بيدلني، بيرشدني، هو معايا. ما تستسلمش وتسيب الله، ما تقفلش السماعة في وش الله، ما تفقدش الأمل في الله. دايما عندنا وقت واختيار ان احنا نفقد الأمل في الله، دايما عندنا الاختيار ده. انا عارف ان في وقت هيبقى فيه متأخر جدا انك تقول الله تعالى في حياتك. الله إله الفرصة التانية بيقدم نعمة ونعمة ونعمة ونعمة،
أنا بطلب من الله إنه يغفر لي خطيتي كل يوم. ليه؟ لأن أنا بخطي كل يوم. أنا مش بعمل الأعمال العتيقة، مش بعمل كل اللي الناس بتعمله، لكن ستيل أنا بطلب إن الله يقوي قلبي. فيليبي 1:6 الذي ابتدأ فيكم عمل صالحا يقدر أن يكمله. خلوني أقول لكم، لو مش بتكبر في الإيمان، ده كلام الله، ده مش كلامي أنا، ده كلام الله، كلام الكتاب المقدس. الليلة دي هل أنت قلت له نعم؟ الليلة دي هل أنت حاطت الله في جزء صغير من حياتك أو من بيتك؟ ولا اديته بيت قلبك وبيت حياتك؟ اديته أنه يمتلك كل قرار، اديته الملكية الكاملة. المراهقين اللي هنا من فضلكم ارفعوا ايديكم، نزلوا ايديكم يا المراهقين اللي هنا. خلوني أقول لكم حاجة. يا مراهقين، انتوا مثاليين زي ما انتوا، مش المفروض تكونوا اطول، اقصر، اذكى، مختلفين، روشين. انا مش بقول كلام كويس، هل انا لسه شاب كويس؟ هل انا شاب روش بالمفاهيم الشبابيه؟ هل هتخلوني اكون صاحبكم وانا مش بعمل كل الحاجات اللي الشباب بيعملوها؟ لكن انا ما عنديش ايدين ورجلين. هل ينفع اقدر اكون صديقكم؟ انتم متاكدين؟ متاكدين ان ينفع لسه اكون صديقكم؟ يبقى غالبا الموضوع مش فارق خالص ان كان عندي ايدين او رجلين. انتم متاكدين ان مش هتفرق نهائي ان يكون عندي ايدين ورجلين؟ يبقى لو احنا مش فارق معانا شكلنا ايه، ليه بنغيظ بعض وليه بنقتل بعض عشان شكلنا؟ لان قوات الشر مش عايزانا نعرف قد ايه احنا جمال، قد ايه احنا مخلوقين على صورة الله. انا مش فارق معايا ايه اللي هيحصل لو انت شكلك مختلف، لو حياتك فيها جنس، لو مارست الجنس اللي انت بتمارسه مع مراتك في الجواز، ده اللي متاخد من الله، ده اللي الله بيديه. لكن بره الجواز هو ده اللي من الشيطان، ده الكذبة اللي الشيطان بيديها، ده الشر، هي دي الخيانة، هي دي الزنا. لو انت مارست الجنس قبل الجواز بعقلك بقلبك بأفعالك وفقدت عذريتك، لما بتمارس ده مع حد قبل الجواز دي خطية، لكن بعد الجواز بتصير واحد في الرباط المقدس. أنا مش عايز أدي عذريتي لحد غير مراتي، أم أطفالي ببركة الله. لو أنت كرمت الله، الله هيكرمك، هيشفي قلبك، هياخد قرارات وهيغير في حياتك. الجنس قبل الجواز شكله زي الساعة الغالية جدا جدا بس التقليد، شكلها غالي، منظرها من بعيد غالي، لكن هي ساعة تقليد. الله مش هيطلب منك تعمل أي حاجة من غير نعمة ومن غير قوة. هو يقدر يأيدك، هو يقدر يساعدك، لكن لو تديله القرار ده، لو أنت تروح له، ما تلعبش كنيسة، ما تلعبش مؤمن، عيش بإيمان. النهاردة هل عندك علاقة حقيقية حية مع يسوع المسيح؟
يا رجالة انتوا قادة الروحيين للكنيسة. زوجاتكم مش محتاجين دخل كبير جدا، لكن محتاجين انسان ورجل الله في البيت. ولادكم مش محتاجين اكبر جامعة، دول محتاجين اجمل اب يقدروا يحصلوا عليه. وانت هتقدر تكون اجمل اب يحصلوا عليه لو الله الاب هو ابوك. انت هتتعلم الابوة من الله الاب. خمسين في المية من حالات الزواج في امريكا بتنتهي بالطلاق. طيب النص التاني اخباره ايه؟ نص الجزء التاني عندهم علاقات زوجية متدمرة. ده شيء حزين جدا انك تعيش في بيت مكسور. تعال لله وده هيتصلح. عمره ما هيسيبك، عمره ما هيسيب بيتك ولا حياتك، ولا هيحكم عليك ولا هيلومك. هو بيحبك. مفيش خطية ما يقدرش يغفرها وينساها. مفيش خطية ما يقدرش يغفرها وينساها ويشفيك منها. ده يسوع هو الوحيد اللي قادر انه يعمل ده. النهاردة كل شخص موجود في المكان ده، لو انت حاسس انك لازم تدي له حياتك، لو انت عارف انك ما عندكش علاقة شخصية بينك وبين الله، لو انت بتتفرج علينا من خلال التلفزيون ومن خلال الأقمار الصناعية، الله عنده قصد من الوقت ده. الله ليه خطة ليك. الله بيحبك جدا. أيوة يسوع بيحبك. يسوع بيحبك. بيحبنا كلنا. يسوع عنده محبة تكفينا كلنا. مين اللي مات على الصليب عشان خطاياي؟ يسوع مات على الصليب عشان خطاياي. كل الناس اللي جلدته، اللي تفت على وشه، اللي سمروا ايديه بالمسامير، يسوع بيحبهم جدا وكان بيصلي على الصليب عشان غفرانهم. ده الشيء الوحيد اللي انا هسأله يسوع لما اشوف وجها لوجه. هسأله انت ليه حبيتني كل ده؟ انا عايز اسأله ليه حبيتني كل الحب ده؟ نفسي اعرف. النهاردة وانا في المكان ده، لو عندك علاقة بالله، الله بيتكلم معاك دلوقتي. لكن لو انت عارف انك ما عندكش علاقة حية حقيقية بيسوع المسيح، انا عايزك تصلي معايا الصلاة دي. الصلاة دي هتكون صلاة شخصية تطلب فيها من الله انه يجي في حياتك، يغفر لخطيتك. يسوع اللي مات على الصليب وقام من الموت، تطلب منه ومن روحه القدس انه يملاك في اللحظة دي، يغير في حياتك من اللحظة دي. بعد الصلاة دي مش النهاية، دي مش خلطة سحرية، دي مجرد البداية لرحلة طويلة. كل سهل بيقود لجبل، وكل جبل بيقود لسهل، وكل سهل بيقود لجبل، والجبل بيقود لسهل. دي الرحلة مع يسوع، سهال ووديان وجبال. هيبقى عندك مرتفعات ومنخفضات. لمدة سنتين ما كنتش أقدر آكل، ما كنتش أقدر أنام، كان عندي رعب. شعري كان بيقع من الرعب. أيوة أنا. إزاي تصدقوا على عندي؟ أنا مبشر. لكن عايز أقول لكم مفيش حد فينا كامل، مفيش حد فينا مثالي.
كل تفكيرك. يسوع هيجي يقول لك انا عايزك تعرف ان انا عندي خطه تانيه خالص وتفكير تاني خالص مختلف لحياتك. وده اللي خلاني اقف واقول ازاي يا رب انت متاكد من اللي انت بتقوله؟ وانت في قطعك المكسوره، وانت في قلبك المكسور، وانت في وسط الالم، دي الطريقه الوحيده، الطريقه الوحيده اللي انا اتخلصت بيها كان عدد واحد من الكتاب. قعدت اعيده، استطيع كل شيء في المسيح الذي يقويني، استطيع كل شيء في المسيح الذي يقويني. انا مش فارق معايا ايه اللي حصل، مش فارق معايا ايه اللي مكسور، مش فارق معايا انا حاسس بايه، انا مش عارف اي حاجه، لكن اقدر اعمل كل حاجه في المسيح الذي يقويني. انا مش فاهم، لكن بالايمان حتى وانا مش فاهم، حتى وانا بتالم، حتى وانا ما عنديش اي فكره ايه اللي بيحصل، من الايمان وخلال الايمان. اول يوم ايه اللي حصل، تاني يوم ليه ده حصل، تالت يوم انا مش فاهم، لكن انت مخلص، انت كامل. هو ده المشي بالايمان، هو ده المعيشه بالايمان، هو ده المسيره بالايمان. محدش هيجي يقول لك هل انت مسيحي؟ اه مسيحي، طب وريني معاك مليون دولار. من اعمالهم تعرفونهم، مش من خلال حسابات البنوك. وبغض النظر عن اللي عندهم هيفرحوا بالرب، لان الله بيعطيهم كل شيء هم محتاجينه. لو يسوع مش في حياتك مش هتقدر تكمل بعد اليوم ده. كأسي امتلأت وفاضت، يمكن ما تقدرش تشوف ده، لكن خلوني اقول لكم حاجه، لو انت في المكان ده ولو انت في بيتك بتتفرج علينا من خلال التلفزيون، انا عايزك تقف، انا عايزك تقف دلوقتي حالا. انا مش عايزك تقف لو انت عندك علاقه اوريدي بيسوع المسيح، لكن لو ما عندكش علاقه انا عايزك تقف دلوقتي وتصلي معايا ان الله يغفر خطيتك وانه يغير في حياتك. اقف دلوقتي وصلي معايا وانت في مكانك. لو انت وقفت ارفع ايدك خليني اشوفك. في ناس كتير في حياتهم هيمشوا وراك عشان القرار اللي انت بتاخده النهارده. صدقني اقف، خد القرار. يسوع عايز يصلح قلبك المكسور، يسوع شايفك. اقف دلوقتي، خد القرار. في حرية. لو انت عارف انك لازم تسلم حياتك دلوقتي، ما تسلمهاش عشاني، ما تقولش الكلمات دي عشاني، لكن عشان يسوع المسيح. السماء تفرح بخاطي واحد يتوب. انا عارف ان في ناس اكتر من اللي انا شايفهم دلوقتي. اقفوا اقفوا اقفوا، انا مصدق. 5 6 7 8 9 كل الناس اللي بيقفوا دلوقتي دول يسوع شايفهم. انتوا مش واقفين عشاني. انا هفضل مستنيكم، صدقوني انا هفضل مستني. 10 اشخاص واقفين، اقفوا. اي حد هنا عايز يقف خد القرار، بس اقف اقف. اشكرك، انا شايفك. 15 شخص. في اي حد تاني؟ 20 شخص. 21 22 انا شايفكم. 24
أنا مش هطلب منك تطلع لقدام وأصلي بوضع إيدي عليك. يسوع موجود في المكان ده وبيقول لك صدقني. أي شخص تاني هنا صدق، صدق 25 شخص. هللويا هللويا. خلاص الوقت مش متأخر، أنا عايز أصلي عشانك. خلونا نسقف وندي صيحة شكر لله. وانت في مكانك خلونا نصلي. يسوع المسيح، يا الله الآب، احنا بنيجي وبنشكرك عشان محبتك، بنشكرك لان احنا عارفين انك بتحبنا، احنا بنشكرك لانك يا يسوع معانا. بنعظمك يا الله، بنعظمك لانك انت الله. نشكرك يا يسوع من اجل حبك لينا، لانك بتورينا ازاي عشت عشاننا، ازاي حبيتنا، ازاي مت وقمت عشاننا. يا رب لو احنا في المكان ده ولو في اي حد بيصلي في بيته، انا بصلي يا الله ان روح الله يجي في الوقت ده يحل على القلوب دي في اللحظة دي واحنا بنصلي، ان روحك يا رب يملى كيانهم. بشكرك يا يسوع. يا الله احنا بنصلي من اجل معجزات، من اجل السرطان يشفى، العمي يشوفه، الترش يسمعه، الخرسي يكلمه، المرضى يا رب، يا رب تقارير الدكاترة، يا رب الروح القدس يجي في المكان ده تتنفس حياتك فيهم. نشكرك لأنك جميل. الحق يحررنا. نشكرك يا الله، نشكرك يا الله. من فضلك ردد الصلاة، الصلاة دي ورايا. يا الله أنا باجي النهاردة وأنا بشكرك لأنك حبيتني. بشكرك يا يسوع من أجل موتك على الصليب لأجل كل خطاياي. أنا متأسف جدا عن كل الحاجات اللي أنا عملتها في حياتي غلط. سامحني يا الله. تعال لحياتي، املاني بروحك القدوس دلوقتي، املاني بسلامك، بقوتك، بروحك، بفرحك. اديني ايمان ان انا اصدق في اللي انت بتقوله. علمني ازاي اصلي، علمني طريقك. انا عايز اخدمك، أنا عايز أعيش عشانك. بارك عيلتي، بارك أصدقائي، ساعدني أحبهم أكتر، ساعدني أحب أعدائي، ساعدني أحب كل الناس زي ما أنت حبيتني. ساعدني كل يوم، أنا عايز أعرفك أكتر كل يوم من أيام حياتي في اسم يسوع. أنا بصلي لك. أمين.